کہ اسہ انسان اسے اشد ضرورت ءِ دتر نا، اور انسان کہ ارے انتئے کہ دتر ہندنو گڑاس مریک کہ فوری طور اٹی اودے سر کروئی تمک، تو آیا دتر تننگ آن ہم کہ ارے روچہ غا گڑاس اثر بریک بفک؟ دتر تننگ آ اور الٹی نا وغیرہ۔ الٹی نا۔ جی۔ دا ہڑتوم تا۔ دتر ہمو لحاظ اٹ نی تننگ کیسہ، ہموخس ایت کہ نی کمزور مفہ۔ صحیح۔ اگر نی ہنداخس دتر تسنس تو نے ہنداخس مجبور مروئی تمک کہ روچہ ءِ پرغوئی تمک۔ انتئے فل حال آن بالکل۔ بندغ کائک، تینا وس آن کائک۔ صحیح۔ تو ہندن مریک کہ بھئی، روچہ ءِ تاکہ پرغے گڑا بچک، اگر روچہ ءِ پرغتو تو دا بندغ بچپک، ڈاکٹر آتا کہنا تا مطابق۔ صحیح۔ ہندنو ڈاکٹر اریر ایماندار اور حقیقت پارہ۔ اسٹ ایہن انگا پائک نہ، ہرا کہ ایماندار حکیم مریک یا بھلا ڈاکٹرک مرہ۔ بھلو معالج اس مریک۔ جی ہو، ہمو تبا ہرا کہ کہنا ءِ تو اوتا مطابق اگر نی کم دتر تسس تینا انداز نا مطابق بھئی چاسہ کہ روچہ ءِ توننگ کیوہ تو دتر بالکل تننگ کیسہ، جائز ءِ۔ اور الٹی نی اگر تینٹ زبردستی تینا الٹی ءِ ہتیسہ، مون نا زبان نا پر مس، صحیح۔ الٹی کریسک، روچہ نا تو مس، روچہ ٹی مسس تو روچہ نا سلپک۔ صحیح۔ ہاں، ارٹمیکہ دا کہ تینٹ الٹی ءِ ہتنگس، زبان نا پر مفک، یعنی مون نا ہرا کہ بائے او پر مفک۔ صحیح۔ کم بریک، دن ہم روچہ پنپک۔ صحیح۔ اور ارٹمیکہ دا، مسٹمیکہ دا کہ نی زبردستی تینٹ ہتیسہ تے اور روچہ نا تو نے یاد مرے اور زبان نا مکمل پر مرے، دا حالت اٹ روچہ پنکک۔ صحیح۔ بھاز گچین مفتی صاحب، اسہ سوال اس دا مریک کہ سیلہ خلنگ، ہرا کہ نن انجیکشن خلنگ پانہ تے، آیا داڑان ہم کرے روچہ غا گڑاس اثر مریکک؟ نہ، بالکل اثر مفکک۔ انجیکشن بالکل خلنگ کیسہ، جائز ءِ۔ صحیح، بھاز گچین مفتی صاحب۔ گڑاس سوال پین اریر، محمد حسین بھائی ہم تولوک ءِ، اوڑان ہم اسہ گچینو نعت شریف اس بننہ، ولا نما پارہ غا برنہ تو۔